السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ مرچی رمضان ءِ 13می روچیں و ما ترجمہ ءَ کنگائیں سورت یوسف ءِ۔ گوستگیں آیات کہ ما تلاوت کتگاں، آیاں ترجمہ کتگا۔ ما لوٹیں ہمے گوستگیں آیاتاں چہ گیشتر درس و دروس بزیریں۔ گوستگیں آیاتاں چہ یک ہمے درسے ما زیریں کہ اگاں فرصتے تئی دستا کپت، دانائیں عاقلیں مردم اگاں فرصتے آیانی دستا کپی، آ اے فرصت ءِ فائدہ ءَ چست کناں، آ اے فرصت ءَ وتی دستا چہ نہ برائیناں۔ اے فرصت ءَ وتی دستا چہ گار نہ کنائینیت، آ فرصتے کہ آئی واسطہ نپا ہستیں، فائدہ ہستیں، دنیا ءَ یا کہ آخرت ءَ۔ ما اگاں ادا یوسف علیہ السلام ہمے آیتاں گوستگیں بچاریں، وہدے کہ ہمے دوئیں جیلیاں واب دیت، اتکاں یوسف کرا واب تعبیر و معنی لوٹتے، گڑا یوسف اولی فائدہ چی چست کو؟ دعوتی داتاں توحید نیمگا، یکیں اللہ عبادت نیمگا۔ چیا آ کافر تاں، ظاہرا مشرک تاں، آنی اتکگاں یوسف حاجت ہستنے۔ آنی یوسف ہرچ ڈولا گوش دارنت یوسف حبراں۔ چہ وتی وابانی تعبیر لوٹاں، یوسف ہمے فائدہ چست کو، دعوتی داتاں یکیں اللہ عبادت نیمگا۔ و دومی چیز، یوسف ءَ ادا ہمے فائدہ چست کو علیہ السلام ءَ، وہدے کہ دومی یکی واسطہ تعبیر کو، گوشتن تو وتی واجہ ءَ شراب وارینے۔ ہمشی واسطہ گوشتے، تو وہدے کہ وتی درکائے جیلا وتی واجہ ءَ شراب وارینے، منی ذکرا بکن وتی واجہ دیما، تاکہ لوٹی جیلا چی در بیتیں۔ بزاں تئی واجہ ءِ دیما منی ذکرا بکن کہ جیل ءِ توکا چشیں مردمے ہستیں، آ مظلومیں۔ و سیمی فائدہ دیم آیتاں انشاءاللہ دیم درساں کیتیں، ہمے ملک بادشاہ واب گندی، یک وابے گندیتیں و ہرچی کہ وتی مذہب ءِ، وتی دین ءِ عالم بینتیں و ساحر بینتیں، آیاں گوشنت، آیان واسطہ گوشی کہ منی واب تعبیرا بکنے۔ و آ نزاننت اے واب تعبیرا، گڑا ہمے مرد کہ جیلا در کہ ادا نی یاد کن کہ اوہو من یوسف بے حال کتا، یوسف جیلا ایں، یوسف وابانی تعبیرا زان۔ ادا روتیں ہمے یوسف کرا بادشاہ واب تعبیرا لوٹی، یوسف بادشاہ واب تعبیرا کنتے، گڑا ملک بادشاہ گوشی برو یوسفا جیلا در بکنے۔ وہدے قاصد کیت یوسف کرا علیہ السلام ءَ لوٹیت کہ جیلا چی در بے، ادا یوسف ہمے فائدہ ءَ چست کن، گوشتن برو وتی واجہ ءَ بگوش کہ اصل قصہ چی ایں، ہما جنینانی کہ وتی دستش برتاں۔ ادا یوسف چی فائدہ ءَ چست کنگا ایں؟ ادا یوسف لوٹیت ظاہر بکنت بادشاہ واسطہ و درستیں مردمانی واسطہ کہ من پہک دامنی آں۔ من مظلوم آں، من جیل ءَ کنگ بیتا۔ یوسف ءِ کرا مستریں چیز ادا ہمیشی ایں، جیل ءَ درآیگ نہ ایں۔ انا، آ ادا اے فائدہ ءَ چست کنگا ایں، آ لوٹی وتی پاک دامنی ءَ ظاہر بکن۔ گوشتن برو وتی واجہ ءَ بگوش کہ اصل قصہ چی ایں، ہمے جنینانی کہ وتی دست برتنت۔ ادا وہدے کہ یوسف پاک دامنی ظاہر بیت، و انچو ما گوشتگا دیمے آیتاں کیت، جیلا چی در کنگ بی، کیت ہمے بادشاہ کرا، گڑا بادشاہ گوشیت بے شک تو مئے کرا شرپمندی ئے و امانتداریں مردمی ئے۔ وہدے کہ اے ڈول ءَ گوشیت بادشاہ، گڑا یوسف ادا بی فائدہ ءَ چست کن، بادشاہ واسطہ گوشی، اجعلنی علی خزائن الارض۔ بادشاہ واسطہ گوشی، منا خزینہانی سرا بکن، بزاں منا وزیر بکن خزینہانی سرا، بے شک من حفاظت کنوکیاں و زانوکیاں۔ بچا اے درو ادا یوسف علیہ السلام وہدے کہ فرصتے اتکگا آئی واسطہ، اے فرصت فائدہ چست کو۔ گڑا عاقلیں دانائیں مردم ہمے ڈولا۔ اگاں حقیقتاً ما صحابہ بچاریں، نبی صلی اللہ علیہ وسلم یا روچے صحابہ کرا درائینی کہ منی امتا چے 70,000 مردم بہشتا داخل کنگ بیاں بے جست و بے عذابا۔ نہ آیاں بزاں حساب جست و پرس کنگ بی و نہ آیاں عذاب دئیگ بی، ڈائریکٹ جنتا داخل کنگ بیاں۔ گڑا عکاشہ ابن محصن صحابی پاد کئے، گوشتے، یا رسول اللہ، منی اللہ کرا دعا بلوٹ، من چہ ہمے 70,000 بباں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، تو چہ ہمے 70,000انی گوما داخل بئے بہشت بے جست و بے پرسہ و بے عذابہ۔ دگہ یک صحابی پاد کے گوشتے، یا رسول اللہ، منی واسطہ بھی دعا بلوٹ۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے، عکاشہ چہ ترا پیش کپتا، بزاں اے فضیلت عکاشہ چہ تو پیسر زرتا۔ گڑا ادا چہ یک ہمے درسے چہ اے آیتاں زیرگ بی، اگاں فرصتے تی دستا کپت، اے فرصت وتی دستا چہ مبرائیں۔ و ہنی مثالے، رمضان یک فرصتے، عبادت فرصتے، دانائیں مردم اے فرصتا، اے وقتا ضائع نہ کن پہ بے فائدہ مجلساں، بے فائدہ فلمانی دیما نندگ، ڈرامانی دیما نندگ، انا، اے یک انچیں قیمت داریں وقتے، سہرا چی بھی گرانتریں۔ اصلا وقت و سہرا چی و نگرہا چی و چہ زراں چی گرانتریں۔ چیا وقت تئی زندگی ہیں، اگاں وقت شو، تئی زندگی شو۔ زر و دولت و چشیں چیز کاینتیں، بلے وقت، اے وقت کہ تئی روگائیں، یک منٹے رو، بزاں تئی زندگیا چی یک منٹے کم بیت۔ یک ساعتے رو، بزاں تئی وقتا چی یک ساعتے کم بیت۔ یک ماہے رو، بزاں تئی وقتا چی، تئی زندگیا چی یک ماہے کم بیت۔ دانائیں مردم اے فرصتا چست کنتیں، چشیں مبارکیں ماہاں اللہ عبادتا کن، قرآن وانی، اللہ ذکر کنتیں، عبادت کن، اے فرصتا وتی دستا چی نہ برائینی۔ ہو رمضان کے پدا، بلے ما نزانیں ما موجود بئیں دیم رمضانا اگاں انا۔ و گوستگیں آیتاں چہ ہمشی واسطہ کہ یوسف ء واب تعبیر کو، گوشتے تو وتی واجہ ء شراب وارینے، ہمشی واسطہ گوشتے کہ منی ذکرہ وتی واجہ ء کرا بکن۔ اشیا چہ ہمے درسی زیرگ بیتے کہ اسباب مردم بکن۔ بچہ یوسف پیغمبرے، نہ گوشتے انما اللہ سرا توکل کناں جیل توکا نندا۔ ان اے مرد واسطہ گوشتے تو روے بادشاہ کرا، وہدی کہ تو جیلا درکائے بادشاہ کرا منی ذکرہ بکن۔ اسباباں چہ زیرگائیں۔ گڑا اسباب مردماں زیرگ لوٹنتے۔ مثال، اگہ مردم بیمار بیت، تو دوایاں بزی، برو اسپتال ء، وتی علاج ء بکن، بلے تو بزان اے دوا و اے علاج، اسپتال ء روگ، اے درو اسباباں و شفا دیوک اللہ ایں۔ بلے اللہ مارا امر داتا کہ ما ہرچی کہ سبب ہستاں دنیاوی ما بکننے۔ تو اگاں بے روزگار ئے، درا برو وتی واسطہ روزگاری شواز کن۔ وتی لاپا درگیج، برو وتی واسطہ کاری شواز بکن۔ لوگا منند کہ ما اللہ سرا توکل کتا، انا۔ اللہ چہ آسمان سہر زر نریچی۔ سہر ہور کدی بھی نبیتا و نبیتے۔ گڑا اسباب ترا کنگی آں۔ اگاں ما درستیں پیغمبرانی بچاریں ہمے ڈولا قصہ آں، مئے نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ در کیتیں مکہ ء چہ لوٹی ہجرت بکن مدینہ ء، شپا در اتک۔ وت و ابوبکر رضی اللہ عنہ شپا چیرکانی ٹپکانی در اتکاں کہ کافر مشرک من مگنداں۔ نگوشتی کہ من پیغمبری آں، روچ رحمان مہلوکانی دیما در اتک، انا۔ و شتاں کجا؟ گار توکا ٹپتاں و چیر بیتاں تاکہ مارا مگندنتے مشرک و کافر۔ ہمے ڈولا نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ جنگاں شتا، ہرچی کہ جنگ لباس بیتگاں، گورئی کتگاں، اسپری گون بیتا، نگوشتگی کہ ما اللہ سرا توکل کتا، انا، اسباب مردم کنگ لوٹاں، زیرگ لوٹنتے۔ اگاں حقیقتاً ما بچاریں مریم علیہ السلام، وہدے کہ مریم لاپ پر بیت پہ عیسیٰ، اللہ یک معجزہ یا، آئی سانگ نہ کتگا، آ پریشان بیت۔ وہدے کہ آئی درد اتکاں چلگی ٹیمبا، اللہ چی فرمائنی آیتا، وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا۔ اللہ مریم واسطہ گوشت کہ بسرین وتی نیمگا مچ کنٹا۔ آ دور داں تئی سرا تازہیں نا۔ مچ کنٹ کدی بھی نہ سریتے۔ ما اشکتا کہ کنر چنڈنتے، ہو، کنر کپی۔ بلے مچ کنٹ چنڈگ بھی انا۔ بلے ادا یک حکمتے اللہ ہمشی کہ تو اسباباں بکن، تو وتی دستاں بسرین۔ تو منند و موپس کہ اللہ منندا انا۔ ادا بچہ یوسف علیہ السلام ہرچی کہ آئی دست اسباب ہستاں، ہمیں مرد واسطہ گوشتی کہ منی ذکرہ بکن اللہ وتی واجہ کرا۔ بلے ادا ما بزانیں، بچا یوسف آئی واسطہ گو کہ منی ذکرا بکن وتی واجہ کرا۔ ادا دگہ درسے زیرگ بیت چمے آیتاں، اشیا یوسف ذکر نہ کو وتی واجہ کرا، او ای بے حال بیت۔ او یوسف پش کپ چیزے سالا جیلا۔ ادا نی خیال بکنے، شر مردمے اسباب من کتاں۔ ہرچ ڈولیں کاری منا دنیائی ہستا، مثلاً ما بے روزگاراں، ما کار شوازاں، ما درستیں اسباب کتگاں۔ یا کہ منا اللہ مثال چک ذریت نداتا، ہرچی کہ علاجی چیزے ہستے من درو کتگاں۔ اگاں دگہ یک بیماری یے، من درو اسباب کتگاں، بلے منا انگہ دنگہ کار نہ رسے، منا روزگار نہ رسے، منا دنگہ اللہ ذریت نہ داتا، منی بیماری دنگہ وش نہ ہم۔ ادا یوسف بچارے شما قصہ یا، یوسف دریں ملکی توکائیں، وتی ملک نہیں، چہ وتی مردماں چی دیر ہے، وتی مات پتاں چی، براتاں چی، جیلا دور داتگے و آئی حالت بے حالاں۔ آ انتظار نہ کنگائیں کہ باندا منا عدالت پیش کناں، اگاں من ظالماں، اگاں من میاریگاں منا سزا بدیاں، اگاں من مظلوماں گڑا منا در کناں، رہائی کننتے۔ اناں، چوشیں چیزے ہچ انتظار نہیں۔ آئی یکے ہمے سبب ہستا کہ ہمے مرد واسطہ گوشتے منا یاد بکن کئی کرا، وتی بادشاہ کرا، وتی واجہ کرا، و اے سبب بھی آ بے حال بیت و یوسف ذکر نہ کو۔ ادا بلے ہمے چیز زیرگ بی، یوسف مایوس نہ بیت۔ نہ گوشتی کہ خلاص، نی من زندان تہا ہمدا من ہلاک باں، من ہمدا مراں۔ چہ کس نی۔ نہ منا چہ مردمے ہا اے ملک توکا، من درے ملک آیاں، اے منی ملک نہیں، نہ ادا من مردمے ہا، منا زندان دور داتگے، بے حال کتگے، ان مایوس نہ بیت۔ اچی پیغمبری آ۔ آ پیغمبری چکیا، پیغمبری نماسگیا و پیغمبری کڑاسگیا۔ آیا اللہ سر یقین آ۔ گڑا مارا یقین کنگ لوٹی۔ اگاں ما درستیں اسباباں بکناں، انگا منی کار نہ بیت، ادا نی حقیقتاً مردم یقین ظاہر بی کہ منا اللہ سر چنچو یقین ہا۔ پرواہ نی دنیاوی اسباب بلکہ منی دستا نیستاں، بلے من بزاناں کہ اللہ قدرت اسبابانی سرائیں۔ اللہ قدرت چہ اسباباں بھی مستریں۔ یوسف کئی کڑاسگیں؟ ابراہیم علیہ السلام۔ ابراہیم وہدے کہ آئی قوم آسا دور دا، اللہ آس واسطہ گو سارت و وش بی بی ابراہیم واسطہ۔ اچھا، آس سوچوکیں چیزے، بلے آسا ابراہیم نہ سوتک۔ چیا؟ پہ اللہ قدرت و اللہ امرا۔ آس سوچیتیں پہ کئی امرا؟ اللہ ہے۔ چیا اللہ جوڑ کتگیں چیزے۔ گڑا یوسف ہمائی کڑاسگیں، آ ای چیزاں زان، پرواہ نی دنیائی اسباب منا ہچ نیستاں۔ من زندان توکا بے حالاں۔ اے مردا بھی منا ذکر نہ کو وتی واجہ کرا، بلے آ زانتے کہ اللہ قدرت و چہ درو چیزاں مستراں و منی یقین اللہ سرائیں۔ و ادا یک حکمتے ذکر کننت عجیبیں کہ چیا اے مرد بے حال بیت و یوسف ذکر نہ کو وتی واجہ کرا۔ اے حکمت ہمشیں کہ اللہ نہ لوٹیت یوسف سپارشا یک غلامے، یک شراب دیوکے وتی واجہا بکن۔ بزاں اللہ نہ لوٹی کہ یوسف سپارش اے مرد دست سرا کنگ بہ بیتیں، اے غلامے۔ اے وتی اشی کار ہمشی وتی واجہ شراب وارینی۔ اے یوسف سپارشا بکن۔ چیا اللہ، یوسف اللہ پیغمبرے و باندا در کیتیں و ملک وزیر بی۔ باندا ہمے غلام شگانی بجن کہ من جیلا چی در کنائینتا، من سپارش کتا، اللہ ای چیزا زنا نہ لوٹیتیں۔ اللہ حکمتی یکے ہمشی کہ اے بے حالی کتا۔ وہدے کہ یوسف حاجت بیتے، ہنچو من گوشتگا دیمے آیتاں کہ یوسف آئین بادشاہ واب تعبیر کتا، یوسف حاجت بیتے، نی اللہ جیلا چی در کنائینت۔ پہ اللہ قدرتا۔ اے مرد بے حال کنائینت، اے مرد سپارش نہ کو یوسف ء۔ او اے لہتے حقیقتاً درس دروس اے سورت توکا سک بازاں۔ او من کوشش کنگا کہ وتی گاماں تیز بکناں حقیقتاً اے ترجمہ ء اے سورت ء۔ من ہمیشی ء ترسی من گوشاں بلکہ رمضان خلاص بی، ما دنیگا اے سورت خلاص نہ کتا۔ بلے ما ہمینچو لوٹاں وتی گاماں تیز بکناں، اے سورت ء درس و دروس احکام منا اوشتاریناں تو منی گاماں کمو چو پدا سلو کننتے کہ ما لوٹاں ما فائدہ بزانیں، ما بزانیں کہ حقیقت قرآن چی یے۔ خاصتاً من گوشاں مئے قوم بلوچ چی ما سرپد نہیں، من گوشاں قرآن ہنچی آیت چی ما قرآن سرپد نہیں۔ شما خیال بکنے اے یک سورتے کہ ما اشی در لہتی درس دروسا ما وتی کمیں علما چہ تفسیر کتاباں زیرگیاں، چہ تاریخ کتاباں، چہ علماء اقوالاں زیرگیاں، ما چنچو مارا درس و دروس و چنچو فائدہ بئیگیں یک سورت قرآن۔ و قرآن 114 سورتیں۔ ما اللہ دعا کناں کہ مارا شمارا اللہ توفیق بدنت اے قرآن فہمگے۔ اگاں ما قرآن زو، قرآن سرپد بیتیں، قرآن سرا عمل کو، مئے کامیابی ہمشیں دنیا و آخرتا۔ درست ڈولیں مصیبتاں چے اگاں مارا درائیگی ایں، درست ڈولیں تہاریاں چے مارا درائیگی ایں، گڑا ما اے قرآن بزیریں۔ و باندا انشاءاللہ پدا مئے شما درس بیتیں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔